أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن، وإن كنت من قبله لمن الغافلين. ልጆቹን ወደ የስራቸው በመመለስ በመጨረሻ ጓደኛሞች ሆኖ አይደል? የቤተ መንግስቱን አስተዳደር ኃላፊነት ከተረከብኩኝ በኋላ አምባቢነትንም ሆነ አስተናጋጅነትን በተገቢ ሁኔታ መወጣት አልቻልኩም። ፍቃድህ ከሆነ ዛሬ የተሰሩ ጠቅላላ ስራዎችን ዝርዝር የቤተ መንግስቱ አሳላፊ አድርጌ ሾምኩህ። እዚህ የሚፈጸመው ዕለታዊ ክንዋኔዎች አንተን እንዳደክሙህ ነበር። ዝርዝር ማቅረብ አንተ ስራ አይደለም። በሙሉ ልቤ እተማመንብሃለሁ። እምነትህ ይበልጥ እንዲጎለብት ፍላጎት ስላለ አንተ በጣም ታማኝ ነህ። እንዲህ ባትሆንማ ይህንን ደረጃ ባላገኘ። ብልህና ታማኝ ያልሆነን ሰው እዚህ ደረጃ ማን ያደርሰዋል? ዩዘርሲፍ እዚህ ከመጣህበት ጊዜ ጀምሮ መወያያ እንደሆን ካውቃለሁ። እንዴት ይገርማል! ዙሌካ ለአማልክቶች ያላት ፍቅር ሰዎችን ከማድነቅ ጋረዳት ማለት ነው። በተለይ የሰዎች ሁሉ አድናቆት ያረፈበትን ሰው። ዩዘርሲፍ በሌሎች ልብ ላይ ፍቅርን እንደዘራ ምንም ጥርጥር የለኝም። ይሁሉ ሙገሳ ይገባኛል። በፍጹም የሰራው ጥሩ ስራ ካለም መስራት ስላለብኝ ነው። አለቃዬ ኩቲቫር ፍቃዱ ከሆነ ብዙ ስራ ስላለብኝ እንዴት ይፈቀድልኝ? ቤተ መንግስት ውስጥ እንደፈለክ ለመንቀሳቀስ ፍቃድ መጠየቅ አያሻህም። ከፈለክ ከኛ ጋር መቆየት ወይንም ሄድ ትችላለህ። በጣም አመሰግናለሁ። የተፈጠረ ነገር አለ እንዴ? ዩዘርሲፍ ከዚህ ቀደም ይቀርበኝና ለኔ ፍቅርም ነበረው። አሁን ግን አመሉ ተቀይሮ ጭራሽ አይኔን ማየት አቆመ። ዩዘርሲፍ በሙሉ አይኑ የማያይሽ ከአክብሮት መሆኑን ምንም ጥርጥር የለኝም። አሁን ደግሞ ትልቅ ሆኗል። ወደ ወይዛዝርት መመልከት ስርዓት ማጣትና አይነ ደረቅነት ነው የሚል እምነት አለው። እኔ ግን ሳስበው ንቀት የጀመረ ይመስለኛል። ምናልባት እነዚህ ውብ አይኖችሽ ለፈተና እንዳይዳርጉት ፈርቶ ቢሆንስ? አንተ ደግሞ ሁሉንም ነገር ወደ ቀልድ ታዞራለህ። እየቀለድኩ አይደለም። ውብ አይኖችን ልንጠነቀቅ ይገባል። የዩዘርሲፍና የዙሌካ ነገር አደጋ ያለው ይመስላል። እንዴው ከኔ የሚያመልጥ ምን ይኖራል ብላ ነው? ሌሊቱን በአይኔ እንቅልፍ ሳይዞር ነው የነጋው። ትንሽ ማረፍ ስላለብኝ ማንም ወደ እኔ እንዳይገባ። ገብተሽ ተኝ መቤቴ፣ እኔ እዚህ ሆናለሁ። በጭራሽ አልፈልግሽም። አንቺም ቢሆን መሄድ ትችያለሽ።
خداوندا، خودم را در پناه تو قرار می‌دهم. اللهی کزی رکست به تعمیره تبقین. آدیگا است نی، گزان نه حیله شنی. چیکی لگیل؟ کنیم دنیم متفلگیو. لام دنونو نمات تین. بدتامی کرته تایی کارلم مبیتی. من لارگ بلش ناو. آن لگر کشم. لجو با مالک تو چاچن از آلو تاچن دم میامن آیشو. که هدی نو بیش هن نپر. اونا تام باینا چون دیایو یه تکبر و آنیک ماهونا کوتی بارن لت آرچوی گبر. یوزرسی فیفتس امونم هونه ایتناگران لان دیسوتون فش یمتی کونه گرون روش لیکو مالو انه یه یوزرسی فیمنات دنتایی ست اینیم اسون نیمه فلگو ترداشین؟ آو انه کو امنتشن دای فتات تنفر چینو بگبس امالک تلی تختانی ده چرا بش سگ چینو به نزی گود دایو چلی ملم مایگا باشو انه این متازز بچانه لبش اگر گیم هنچن ندات رشی، اندفک کرش مون کفلکش گن من مادرگن داله بی نراسه اوکالو. کپای، اشی سلی جرزیف منم مالایی هم منم مال سمهم، ما بیتی رگت آنیا هنی میستشم به مولو تابگالو. چین مونیا گلگای اند نگرند تا ملاقاتش تفک جیل آتارش؟ لمن اندای یوزرسیف و دام مالک تو چشات تکیم؟ کجنج اندیگلا گلش آمون لمن اثلم میوم؟ رجم ادمی لما بیتی من نو بزی لدید لسلوت نیمت تاوت تلا قوامون هوي
ሚስቱ ዘርሲፍን ካሸነፍኩት ላንተ በርካታ ስጦታዎችን ለማስገባት ስለተገባለሁ። ካንተ ሌላ አምላክ የለኝም። ከልቤ አፈቅረዋለሁ። የራሴው ንብረት ነው። ለዘመናት ጠብቄዋለሁ። ተዛዜን እንዲፈጽም እርዳታ ኃይለኛም ሁን። ምን ተፈጠረ አባቤቴ? በዚህ ሰዓት አሙን ረፍት ላይ ነው። በዚህ ለሊት ከእንቅልፍ ልንቀሰቅሰው እኮ አይገባንም። ምኞቴ ከተሳካ ላንተም ሆነ ለአሙ ስጦታ እንደማበረከት ቃል እገባልሃለሁ። ጉዳይሽ እንዲፈጸም ቀን ወይም ጧት መምጣት ነበረብሽ እኮ። ይህንን ጣዖት ይዤው እሄዳለሁ። ለሊት እንድገዛውና እንድማጸነው እፈልጋለሁ። እርዳታውን ለምን እንደነፈገኝ አልገባኝም። ከአማልክት አንዱ አይደለም እንዴ? እመቤቴ፣ አሙን ባይኖርማ ኖሮ ይህን ሁሉ ክብር ድሎትና ጸጋ ባላገኘሽ ነበር። ከግብጽ ወይዛዝርት ሁሉ ያላቀሽ አሙን ነው። ይህን ቤተ መንግስት እንድትመሪ ያደረገሽም እሱ ነው። እንደመጣልሽ አታውሪ። የትኛው ልቅና፣ የትኛው ክብር? በገንዘቤ የገዛሁት ተራ ባሪያ እንደ ተራ ሰው እንኳን ሳይቆጥረኝ አይኔን መመልከት ማቆሙ ነው ክብር? ያለኝን ሁሉ ክብር ልጣና ይህ ዕብራዊ ልጅ ብቻ ይታዘዘኝ። እንዴት ይገርማል! ይህን ሁሉ መከራ በራስሽ ላይ ለምን ትጭኛለሽ? አንቺ የዚህ ቤተ መንግስት ኃላፊ ስትሆኚ፣ እሱ ደግሞ ባሪያሽ ነው። ማንኛውም አሳዳሪ ደግሞ ባሪያውን እንደፈለገ የማድረግ መብት አለ። የእሱን ፍቅርና መብት ከምትጠብቂ ለምን ስልጣንሽን አትጠቀሚ? በጣም ልክ ነሽ። ከባሪያዬ ፍቅርን መጠበቅ ስህተት ነው። የምፈልገው ስጋውን ነው። የገዛሁት አንጡራ ሀብቴ መሆኑ ጥርጥር የለውም። ትዕዛዜን ቅንጣት ታህል ሊያምጽ አይቻለውም። ታላቁ አሙን ሆይ፣ ይህን ንብራዊ ልጅ ከእጅ ስራ አስገባልኝ። ራርተህልኝ ዘርሲፍን ካስረከብገኝ ቤትህን በገንዘብና በተለያዩ ስጦታዎች እሞላዋለሁ። ይህንን ቤት ውብ አድርገሽ አሰናጁ። እንደ ጨረሽ በቶሎ አሳውቂኝ። ሲቲኔ ሲቲኔ፣ የልጄ ኪሴን ለቅሰው ረበሸሽ? በፍጹም። በዚህ መተላለፊያ ሰልፍ ሲያለቅስ ሰምቼ ነው። ምን ሆነ? ለምን ይህን ያህል ያለቅሳል? እኔ እንጃ። አብልቼዋለሁ፣ ልብሱንም አጥቤ ቀይሬለታለሁ። ማልቀሱን ግን አላቆመም። በጣም ይገርምሻል። ከጥቂት ቀናት በፊት የቤተ መንግስቱ አሳላፊ ዩዘርሲፍ ጸጉሩን ሲያሻሸው ዝም አለ። የዩዘርሲፍ ዳበሳ ማንንም ቢሆን ዝም ያሰኛል።
እዚህ ውድቅት ሌሊት ምን ነው መበቴ እኔ ምን ደክሴን እንቅልፍም ቢያለኝ መሰለኝ يوزر سيف اني غاري متا لك كفلي اندا غبا سباتو نمبروت زغياچو كلو نمباريوت ككبابيو اريقياچو ما بيز زليكا كفلو ادرس تفلغهالچ انتي ميت تشالش اني كتلشال اشي يا سباتو بروچ مچرشا مزگيا قر طبقهالو املاكي بانت لاي دنبر طشي علوق بتچنيا تادرگي اي زولجي تاولجي تا من هنا دگمو سيتيني اهونم لكسوالتو زم بلو يلكسبنيال من البات دابس عن فلقوا لي هون تلال لا من زمايل يما يرغاغا عند نغر تايتوت يهونال ايه مدفو نغر ملكت يهون شكر يا قط منا المالتنا لذينا ولجيك سين ميالكسو አሁን ያሳየው ክፍል ምርጥ ሰዎች ብቻ የሚገቡበት ነው። እዚህ ክፍል ለመድረስ እነዚህን 7 በሮች ማለፍ የግድ ነው። በሮቹ ጠንካራ መቀርቀሪያዎች ያላቸው ሲሆኑ
لمقباتم هنا لموتات فقادي أسفل لقال يهي أما بيتاتشن تزازنو رجي مدمي لما بيت سليكا مجيس كاقل قيوتشي عندو باريا مهونهن توقع له لكن الشما بيتي اقل قيوتش دمو ياسا داريوتشاتشون تزازي مفسسم قديتا اللبواتشو عيدل اسكزاري تزازشن تشياوقع له زارين بيون لتتعززين يقبهال ازاجين لما فتسم زق الجنين لان تسل نفسين بدياتها اللو يوزر سيف با الله تبقى اللو من دنو كان يمتفلقيو وانجل تزازشن باكبرن بونجلغن بفصمال تزازشن نغيرين كان يمندن يمتفلقيو راسن اندتسطين يمفلقو بالبيتش تلك ولتان ولولنيال كفتنيا بوتا ادرسونيال اهون السو لاي كهدت اندفصم ني متغفافي انيس بون فكرنا انكبكابين نسچا اوقالو لانشي مونه لالقاي كوتيبار اكل يونه كبر علي لا درغاچولين ولتا ملاشي مطفو يهن انت تزازجنه يمازن بتشا فصم ترى بارينه لتتعززن يقبل يفصماچوت ملكام نغر كله يا الله فلاغوتو لا الله دغمو كنانته بفيت ادري يالو انت لماغنيت سل درجهن كله زق ادركو يفلاغوتين ماغنيت ينوربنيال اني بسماي سمايات كنبيات تصف يالو كمدر دغمو كامن زاريوچ اند صاف الفلغ يهنن گوتي مانم لياوق ايچلم تملكاچنا كله انشاء الله ليم تنياك يا مالك تمنور تفرالله مالتنو انيم بون فراچوالو بيونم يي بتام قلالنو يقرتهن يهنن اسامامي عينهن مايت يسانهنيالامون اهو مانم لياين ايچلم انيم فراو سمينا تملكاچي هونون املاكين يتقرص انچتن مفرط يمجرشا مونينت ጭራሽ በቂለነት ተረጠርከኝ ማለት ነው እንዳንተ ያለ 100 ግሬ ስራን በረከካለው እሺ ጫማዬን የማጽዳት እንኳን ቦታ የለህም ያሙንን ትዛዝ መጠበቅ እንደሞኝነት ቆጠርከው የማዝህን ብቻ ተፈጽማለህ ይህ ካልሆነ መቀመቅ ከተሃለው تزازشن يمفصمو الله انس كانو نجلكون درس بيتشا يها قوامي سرات اند تيجي مدرج ينوربت لسرات هالبنيش تجيبي يونه قطات لي سطاتشو يكبال يا الله نبي هوي
يهك الله يتلاك ملكتنا اسكمج الرشاو بكشاهن نايدن لموسد ياسب كونر مجان دات فسن ياسد وري تاسرات جبهالج يسوف يسيطان فتنا تقاقوام يا الله نبي هوي يهك الله يتلاك لده ملكت كالله يتلاك لده ملكت وديت ما تعملتني تزازي ما فتسامي نور بهان يهونا نغير يتفطر مسل ما ابراريا فلقالو منين نو متطبقوت منين يتفطر وي كنتونت طرو بوالنت انديت بالبيتن ما مالل اند جمره يتيال ببيت سبلي متفو يسبنا بالبيتن يا ماغطه قطاتو منينو متاسر ويم كبار قطات ليقطع يغبال زليكا راسو هنيتش يطراچي لمتفو يسبچيني راسو انا اني بعين ايتشالو اسو نو ودا بيتو غبطو ياسجددات يتكبرك هالقاي نصانيتين يمغلصو مرجاوچين بامطالهم اندماتامنين ياوقال كاني بتشاله بالبيتن تامناتال اسو اكبروال لمطبق يوحشچم يميدرسبتن مكره هولن ياقوالنا مانم سو دفرو اسو علاي يمسكر يلا قطاين كزي بلا اتاغنفلو وانجلنيون اني راسي ليهوال يهن لني تاولي نصو مهونين يمغلصبت منم مرجا يلي درجيتون سلامفصما مسكر ماقرب عالچل ስለዚህ ወንጀለኛው አንተ ነህ ከባድ ቅጣት ቀጣሃለሁ ያለምንም መረጃ የወነጀላችሁኝ ነው እውነታው የነገርኳችሁ ነው እሷ ናት ወደ ክፍሉ አጠርታ ለዚህ ጋበዘችኝ ካምላክ ሌላ ማንንም መስካሪ የለኝ ብቻዋን መሆኗን ስታውቅ ወደ ዙሌካ ገባህ ይሄንን ደግሞ ካሊማማ መስከራባለች እመቤቴ ጥፋተኛ መሆኑን ሁሉም ያውቃል ማንንም ግን ደፍሮ የሚናገር ጠፋ مسكرن ودزي طراونا نصوونتن ينغرانا جيتاي الله ينن فرديال ييتقطفبين مهونون ياوقال بتشين كمتو يبلطفتن ايل يزيين باريا نغغر ايامنكو ندايهون نصو سلامونه مرجا خالا قربك اندتتجدل ادرغالو يتكبركو አለቀይ ዩዛርሲ ፍህንን ግድግዳ እየታከከ ሄዶ ለክሶን የምትሰሙትን ህፃን ትንሽ ካጫወተ በኋላ ወደ ሰባቱ በሮች ገባ በኋላ አንድ በአንድ ቆለፋቸው ክፍሉስ ትንሽ ነማርፍሰስ ድምጽ ሰማውና ወደ ወለይ ስመለከት ከጀርባይ ቆሞ አገኘሁት በዚህ ጊዜ መሮጥ ጀመረ ሮዳሙንን አሁንኑ ጥሩልኝ ዩዘርሲ ፍዙ ቅጣቱን ያገኛል
مسكر عليك يا تالسو ما انو مسكاري تراونا نسمعو لني اغاج هنا البي يالقمتنا زليكا تلاتي هنا البلا ما تحسبون سونا هون المتر مسكاريو بماننا لما اندمي مسكر يماوك يا زليكا بيتسبن كبيتسبا يمتا مسكرنتن دقمو لتكبل يقبل ما انو متنو قدائه كمالك وفيت اونو نتراونا مسكرنتو لسما مسكاري يهلك سوني سماتشو تشاكلان اياك اللاركبينو با الله اسم امال الله علم يهل جزية تقنيو لزيه مسكر الله يعني هو بيتسب لانتا لي مسكر يهما يهما يهونو شكر الله ودزي همتوت رجي مدبي لتكبره كتبا يجو ياكستي لج ستيني يهدى مول جوانو اسكي مسكر كيسين بتكك المسكر عند الله ينقره النقره عند الله ينقره النقره فهماني خالقي يكتاج حلام اوران يقويم اگر پیران از پیش داریده زلیخا بیگناه و یوسف گناهکار است و اگر پیران از پیش داریده شده زلیخا مقصر و یوسف بیگناه است تناغر كريجي بازون باش لتاتالي ينبر انانتا سيتوش تنكولا شوات ام كبادنو سلات ارد تركو يكرتان دتارق اللي نلمنا هالو يكر بالي لوالا بيتي ميكرتان درقلات يهنن قد داي اسكيهو تفلس عمي بمسترعزو عند أشوم سلزي قد دايلة ما نمتن فشن داتلو عند فنش كسا موقت أشو هالو تن كسا كسو من جنو من تفتر أما بيتي يسي تنيلج كيسين تناغرنا بسوفي تاقالتين انقلبالي ياللج دي تناغران سوغن ادرقو اندي؟ اندي تناغر انينجا انين مالاوكم يوزرسيف اندي مساكر سيت ايقو تناغر كزي بلا يمي قرمو يان لاحن تزاز اندامي فتصم مغلسونو يهم ما دقمتنو يمتيو ارقد كونا ما دقمتنو ميهونو يزارسي في بيتا منقصو نواري بتشايدا لم يجب ربرو اني لاي ما انم مسكرو بني اوكم يهر كوس جاكلا بتشالي مسكرو اهه يهم ما يدقمت سرانو
بزيهما يوزار سيف لكرت أي جبوال زم بيك هالي ماما نزيه بروش زقال نبرو انديت لي عملت الشهالة يما يتهمن تنقرتنو منم ساينكاتشو بروشو مكفت جمارو براساتشو قيزي يه ما دقمتنو دقامي ايدلم انيون انيا سادقوت بهيواتو كيتين يوم دقمتن ياغار ندال تغنانيات انك كيو قالو تادي نزيه بروش انديت لجوس انديت يجر مال يوزر سيف جن من دنو ستيني أبيت يتكبر كالك أي عند بطن دي تفتا أهونم تنقرتون البنية الزين دي تمتاش من تساري اللش كها غري يمتاوت زولي كان لتأييكنا يهنا غر اندامي فتر باقو نورو المتام نبر يا قوت شلج لما تيقني متاشو منم شقري اللو عانشنم لجيشنم كالبيا مسقنات شوالو انانتا بات نورو نسوساو قدية يدميلك تساسات بات الرفكو نبار انديت من ناقر اندى چالك اني مالاوك ريكه تسراجه مندنو ما درك يالبن Thank you.
ኧረ ከድሮ ጀምሮ ስታሳድደው ነበር ይባላል ከክፍሉ እንዴት እንደወጣች ብታይ እንዴት ሆነች መሰለ አገልጋዩ እንዳስቸገረችው መንደር ሁሉ ይያወራው ነው ከኩራቷና ንቀቷ የተነሳ ማንንም ወንዳታይም ነበር ዛሬ በባሪያው ጉልበት ስር ወደቀች የግብጽ አምላካሙን ባለቤቱ ለአንድ ባሪያ አደረች ይህ ልጅኮ ተራ ከብት ጠባቂ ነበር ይህ ትልቅ ነውር ነው ይህንን ማሊክ መሆን መስማት ይኖርበታል የተናፈሰውን ወሬ ዙሌካና ኩቲባር የሰሙት አይመስለኝም አዎ ኩቲባርና ዙሌካ ካላቸው ዝና አንጻር ይህንን ነገር መደበቅ ይከብዳል ብቻዬን ተውኛል አልኳችሁም ነበር ጥፋ ከዚህ